Okay، السلام عليكم ورحمة الله وبركاته، وياكم وسام. اليوم راح نلعب ماينكرافت، بس قررت بهاي الحلقة، قررت بهذا الفيديو اني العب باركور. ولا مرة لعبت باركور ولا مثلا نلعب. وقبل لا نبلش بس اريدك شيئين، ان تحط like واشتراك. ايه، تحط like واشتراك، ايه، بس هدول اثنين تحطهم. ويلا خلينا نبلش. بس okay، هذا دخلنا، بس هذا ما اذا هذا ما باركور واكيد راح نعبره. شوفوا، هذا اسم ال map okay، هنا يقول هنا باركور، يعني يجي علمنا يكون ايش قد صعب. وخل ما علينا، نردي. هاي شنو؟ هاي من اول صعبة. Okay، easy الباركور. هاي شنو هاي يا اخي؟ ما يصير. هاي ليش مع creeper؟ هاي بلوكات مخفية. Okay، easy parkour، easy parkour. لا لا يا اخي، ما في. Oh my God، ليش لعبت باركور يا اخي؟ في بلوكات مخفية، ما ادري ليش في بلوكات مخفية. اوه، في بلوكات مخفية، لازم اعبر من هيك. بعدين هنا و نجي هنا، نجي هنا. يا رب ما في بلوكات مخفية. يا اخي نطيت، شنو هاي؟ عشان هاي تموتني. في checkpoint. صراحة باركور كلش مو حلو وكلش ممل. ايه، okay شباب، بس خلينا نكمل. يلا خلينا نكمل، صوت محترف اكثر. لا، بعدين لازم اعبر هذا الباركور واوصل لل checkpoint. Okay، وصلت لهنا. قبل نط، لا لا، كان قدامي checkpoint قبل. Okay، اسكب. بعضكم يقول شنو هاي بلوكة ال emerald؟ هاي بلوك ال emerald تفيد كلش. هاي يعني مثلا اذا سويت checkpoint واذا تبي ترجع شلون تموت وترجع هناك. بس هذا بعد ما جاي checkpoint وراس بندي هنا. يا اخي المرحلة الاولى وبعدها صعبة، شو الحظ؟ طيب شلون اعبر مراحل بعدها؟ طبعا انا ما اعرف شقد مرحلة موجودة، بس ما ادري يا اخي شلون. خلاص ما يا اخي، بس قاعد اعبرهم، بس ما اقدر اعبر هاي. بس بدي اخذ checkpoint يا خلاص. Okay، لا لا تقولي ما انحسبت. Okay، انحسبت، صح انا طحت، بس عادي، حسبي checkpoint. بعدكم يقول لي خش هذا، بس هو انحسب، يعني ما عليه، ما عليه. Okay، كنت راح اطيح. وصلنا مرحلة تانية بين صعبة. Okay، لازم اعبر هاي المرحلة. نعم، المرحلة الثانية احتمال نسوي حلقات في هذا الباركور. بس شباب، بس في انواع كلش من الباركورات، في كل انواع باركور تعرفونها شي، في كل انواع الباركور. بس انا يجيد لهذا. اذا تبون باركورة تانية اكتبوا لي بالتعليقات. Okay، اظني طبعا الحلقة اللي فاتت في تعليق اسمه ابراهيم، طبعا هذا صديقي، بس قلت. بس قلت اني يعني احط اسمه بدون ما اصور. ايه يا ليش اطيح؟ واسف برايد ما كنت تشوف، بس اسمك موجود هسه، بس ما صورت ما لان يا اخي ليش؟ لان قاعد اصور باركور. يا اخي هاي ما اقدر اعبرها، واخيرا عبرتها. حسب لازم انط لهاي. ايه يا اخي قاعد ما وين اروح؟ وين اروح يا اخي؟ ال map شنو هذا ال map؟ يضيع. مشكلة المابات هاي ترفع الضغط، وانا ما العبها لانها ترفع الضغط. ما شنو اسوي يا اخي؟ بس هاي ما اقدر اعبر، بس هاي ما اعرف ليش ما اقدر اعبرها. احتمال في خطأ بال map. نجي لي هنا واكمس هيك ما يعبر. شوفوا ما اعرف شلون يا اخي. لازم تنط بالحافة، وانا نطيت بالحافة. اوه اخيرا. اوه كنت مرة اعبر، عارفين كنت مرة اعبر بالغلط. لازم اجيب العيد يا وسام، لازم اجيب العيد. هاي احتمال راح يجيب العيد. okay وصلت. okay واخيرا عبرته. شنو هاي؟ shulker box. طيب شو؟ عرفت شلون اعبرها. لازم ايه هنا افتح shulker box قبل انط. ايه هاي الخطة، هاي هو الفكرة مال باركور. لازم اسوي نطة متكررة. Okay يعني عبرت من اول مرة حرفيا، مو من اول مرة هسه. ايه امشي بالباركورات، لا تستعجل، احتمال توقع، احتمال توقع لان انت لان تستعجل هواي. Okay شنو اسوي؟ هنطيه هنا ويا هنا، ما ادري، اكيد راح نطيه هنا. Okay انا ما راح ابيع قزاز، احتمال نوقع بسببه. هنسوي نطة متكررة. وين نروح؟ من ايه هنا وايه هنا؟ اكيد راح يخدعني يقول لي وين نروح؟ هاي بعيدة كلش، هاي من 4 بلوكات. لازم نسوي. Okay عبرته، let's go. Okay شباب، okay بس هذا بعدكم يستغرب من صوتي او هيك شكل اللعبة، يقول هذا شي اسطوري، بس انا لابس سماعات، يجي يقول الوضع اسطوري. شنو؟ وين اروح؟ احتمال يجي درج. ايه مثل ما قلت لان ما في شي. هاي شنو هاي؟ Okay هسه انا جيت متاهة اللافا. هاي شنو متاهة اللافا؟ Okay هسه انتم قاعد تشوفون الفيديو وانا قاعد احكي في رقم متاهة اللافا هسه. شباب يا اخي صوت دقيقة يا اخي، صوت كلش عالي، يقول نطة متكررة. يجي إلى طريق مسدود، لازم أرجع. من هذا؟ طيب، مغلق. احتمال اجي إيه هنا. ايه، احتمال طريقي الصح. احتمال طريقي الصح. هسه في طريقين راح اروح منه، في طريقين بعد راح اروح منه. يا اخي متاهة. ايوه، انا مسدود وراح اروح من هذا الطريق. لا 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 لا، دقيقة يا شباب، دقيقة. Okay، بس هنا قاعد تدمج بالحقيقة بسبب الصوت العالي. Okay، طريقي غلط، لازم ما اضيع طريق. وين كنت رحت؟ من ايه هنا غلط وايه هنا احتمال صح. Oh my God، شنو هاي؟ لا لا لا، حموت، تموت. Okay، نجي هنا. لا لا، اصبر بس دقيقة، اطفي. Okay، وصلت. لا، اوقف اوقف، يلا يلا. Okay، متاهة تانية، بس هي ما بلعبة، بس متاهة مظلمة. الحلو انه ما بيها لافا، يجي اقدر اعبرها دون ازعاج وصوت عالي. الطرق كلها مسدودة. في طريق مفتوح، لازم احفظ الطرق. يعني المكان اقدر اعبر وما يعرفون. فين انا؟ ما ادري، بس قاعد امشي. وين كلك؟ وين قاعد امشي؟ عارفين قاعد امشي عشوائي عشوائي. احتمال اني وصلت اجل ما بيزر، ما انا وصلت. Okay، هسه وصلنا للمرحلة السادسة، المرحلة مالت درج، هاي مزعجة. وي. هاي ما اقدر اعبر، هاي الوحيدة ما اقدر اعبر هسه، لازم اركز. لا صعبة كلش، ما درج حسبتها كلها ما درج، كلها ما درج. اج I'm dead، I'm dead. لا لا، لا يا اخي، قاعد بالغلط، قاعد ليش قاعد اروح يسار؟ هاي صعبة كلش يا اخي. حتى اوف، هاي شنو هاي؟ مستحيلة. ايش كد بلوك هاي؟ هاي تقريبا 3 بلوكات. دقيقة، قاعد اسمع صوت لافا صغيرة، قاعد اسمع صوت لافا والله، والله قاعد، بس انتم ما تسمعون اكيد، ما اعرف راح تسمعونه ولا لا، بس قاعد اسمع صوت لافا بالسماعات. خليني اسمع دقيقة. إيه، اسمع صوت لافا، ما ادري شنو هذا، بس يلا Okay. اخيرا عبرت. نار موقع. لا، دعمي كله راح. اوه. Okay، عبرتها. Okay، هاي صعبة اكيد ما راح اعبرها يا اخي. خل نسوي نطة متكررة، نطة متكررة احتمال تفيد. لازم اسوي على اتجاهها، مثل ما قلت لازم اسوي على اتجاهها، اسوي على اتجاه ونطة متكررة. احتمال تفيد، احتمال تفيد، احتمال. بعد عنيد عنيد. اشلون اعبرها؟ مستحيلة يا اخي. شباب اتوقع راح اسوي هل اسوي skip، يعني اروح القبل اسوي skip لهاي المرحلة او ما ادري. شباب خلينا نسوي skip بهاي المرحلة، يعني كل صعبة مستحيلة. خلينا نسوي. okay شباب، هسه انا سويت skip وصرت بهذا المكان، صرت بهذا المكان وما اعرف، بس ما اعرف وين اروح، من ايه هنا وايه هنا، لان انا سويت skip. وين اروح؟ طيب خليني اشوف وين اروح. طيب خلينا نجي هنا، هذا الطريق الصح. لا يا اخي كافي. دقيقة نسوي هيك. okay هاي ما في هنا طريق، ما في طريق. ها عرفت، يعني ها عرفت اجي هنا وانا اقول حسب لازم اصعد فوق. فوق ما فيش، لا ما اطيح. لا احس توقعت راحت، توقعت لازم اسوي هيك. سهلة سهلة. أوب. نسوي نقطة متكررة بس لازم السرعة قوية. لا لا ما راح يصير نظام متكرر. متكرر وين اروح يا اخي؟ بعيد، لازم نركز يا اخي. بس انا هسه ما اقدر اسوي skip، بس الى المراحل الصعبة. هاي بلوكة دائما صعبة، هيك تكون من جهتين هيك كل الصعبة نطع. اوه okay ايش الباركور؟ ها عرفت هذا الباركور، باركور صعب كلش، كل صعب، احتمال تضيع بيه. كلهم right. شلون اعبر شباب؟ هاي مستحيلة. what ما اقدر اعبر من اول واحدة يا شباب، مستحيلة. جواب عايز اقول لي شلون هي الطايرة؟ راح اقول لكم، لان الجواب بلوكات مخفية، بلوكات مخفية، في انواع block، في بلوكة مخفية. ما شنو هاي؟ ما اقدر، كانت امشي بالحافة بس الحافة مختفية، هي لازم الاحظها قبل، بس ما اقدر الاحظها بهاي السرعة. مشكلة الحافة ما اقدر اشوفها. شلون شباب؟ ما اقدر شباب، صعبة كلش، حتى ما اقدر اعبر الاولى. طيب شلون راح تكون المراحل بعدها؟ لا يا اخي شلون راح اعبرها؟ طيب شباب لازم نطور ساعة، بس انا ما بدي فيديو يطول ساعة كاملة، وراح اسوي راح اعبرها، يعني راح احاول اعبرها وارجع لكم حتى ما يطول الفيديو هواي. تخيل دقيقة خلنا نعبر هاي. اوف راح اوصل. اتوقع ما راح اسوي، اتوقع ما راح اطول هسه. هذا صار easy. شنو هاي؟ اصلا checkpoint. هاي المشكلة ان ان هذا البلوكات المخفية تضيع، احتمال ما تعرف وين تروح. نجي هنا، بلوكات مخفية، بلوكات مخفية، بلوك. اول شي وين اروح؟ طيب، هسه انت تلاحظ هي بعيدة، بس هي قريبة اصلا، بس طلعت هي بعيدة كلش، بس هي اصلا قريبة. ايه، okay شباب، هذا اخيرا واخيرا واخيرا عبرت الباركور. طبعا كان easy، بس بالبداية صعب. اول شي هو يعني تحس بعيد، بس هي قريبة اصلا. هيج بهاي الطريقة قدرت اعبرها، بس okay، بس هذا بحسها، بس انا احس هذا سهل بس صعب، ما ادري، سهل بنفس الوقت صعب. okay، عرفت ليش صار في سلايم. دقيقة، وين اروح؟ كنت اروح منك ومنك ومنك. ايه، اوه صار قبل. هاي شنو هاي شباب؟ خاطر اروح هناك. هاي شنو هاي؟ لازم اروح ادوق. عرفت المكان، عرفت. هاي لازم ادركي. okay، لا لا لا، يا اخي عارفين كنت راح اوصل لل checkpoint. هاي لازم اسوي نقطة مزدوجة. حرفيا كنت راح اوقع. okay، لازم تركيز. okay، هسه هذا هسه لازم انط، اروح للسلاين وانط واجي هنا، بعد اروح هنا ونفوز. ايه، هاي الخطة هسه، بس نقول يا رب ما نوقع. طلب مستويج. okay، وصلت. okay، هسه نحن بمرحلة 9 يا شباب. oh my god، شوفون هاي المرحلة، هاي المرحلة بيه شي صعب مستحيل أن أعبره هذا الشي. إيه. okay شباب، قررت اني انهي فيديو. عايز تقول لي ليش؟ لأن انا كنت بدي اكمل، بس هذا الفوقاي، شوف هذا الفوقاي، هذا مستحيل اعبره، هذا اصعب، هذا اللي سويته مستحيل اسويه. هي هذا فوقاي لازم مستحيل اسويه. بس انا اعتبر نفسي فايز، يعني وصلت، يعني تعبت نفسيا هيج، ووصلنا لنهاية الفيديو. okay شباب، وصلنا لنهاية الفيديو، اتمنى عجبكم، واذا عجبكم لا تنسون ال like والاشتراك، ومع السلامة، bye bye.